اسلام عليڪم دوستو اڄ جو ٽاپڪ آهي اسان جو سنڌ جي هڪ تمام مشهور تاريخي قلعو ڪوٽ ڏجي جو اهو قلعو نه رڳو سنڌ جي پراڻي تاريخ جو حصو آهي پر ٽالپرن دور جي طاقتور طاقتور فنڪاري ۽ حڪومت عملي جو زنده مثال پڻ آهي. ڪوٽ ڏجي جو قلعو ضلع خيرپور ۾ هڪ اوچي ٽڪري جي مٿان واقع آهي. هي جڳهه اهڙي آهي جتان ڪيترائي ميل پري تائين دشمنن جي حرڪت نظر اچي ٿي. هن قلعي جي تعميرات ڪم سن 1885 عيسوي کان 1795 عيسوي تائين تائين هلندو رهيو. هن کي ٽالپر حڪمران مير سهراب خان ٽالپر تعمير ڪرايو. ان وقت ٽالپرن لاء هي قلعو دفاعي لحاظ کان تمام اهم هو. قلعو ٽن بنيادي مقصدن لاء ٺاهيو ويو، خيرپور رياست کي دشمنن کان بچائڻ لاء، ٽالپرن فوجن کي مضبوط مرڪز ڏيڻ لاء، جنگ جي وقت ماڻهن کي محفوظ پناهه فراهم ڪرڻ لاء. قلعي اندر وڏا پٿر جا در، ڊگها ديوارون، برانج ۽ توف خانا، پاڻي جا حوض، ڪمرا ۽ اندريون راهو موجود آهن. سڀ ۾ سڀني ۾ ان وقت جي تعميراتي هنر جو جادو صاف نظر اچي ٿو. ڪوٽ ڏجي جو قلعو پنهنجي حڪومت عملي ۽ وارا جڳهه ۽ مضبوط تعمير جي ڪري مشهور آهن. اهو ٽالپر دور جو طاقت ۽ سندس دفاعي نظام جو اهم ثبوت آهي. اڄ ڪوٽ ڏيجي جو قلعو سنڌ جي مشهور سياسي ماڳن مان هڪ آهي. هزارين ماڻهو روزانو هتي اچن ٿا. هن قلعي سنڌ جي سونهن، تاريخ ۽ وراثن کي زنده رکي ٿو. دوستو جيڪڏهن وڊيو پسند آئي هجي ته توهان لائيڪ ۽ سبسڪرائيب ضرور ڪجو ڪمينٽ ۾ ٻڌايو ته ايندڙ وڊيو ڪهڙي تاريخي جڳهه تي هجي الله حافظ.